سنڌ سڪي وئي ساري ڙي، سنڌ سڪي وئي ساري ڙي. پاڻي ڪونهي پٽ سڪي ويا، ڪڙيا ڪيٽيون ڪٽ سڪي ويا، دلا گهڙا مٽ سڪي ويا، ڍنڍون ڍورا گهٽ سڪي ويا، باهه اٿي ڪين ٻاري ڙي، سنڌ سڪي وئي ساري ڙي. لاڙان ليون لاهه سڪي ويا، واٽر ويريون واهه سڪي ويا، سنڌين جا ڄڻ ساهه سڪي ويا، قيامت ٿي وئي ڪاري ڙي، سنڌ سڪي وئي ساري ڙي. جيئن ته اسان سنڌين جي لئه هر جاء تي مصيبت ڪا نه ڪا کڙي پيدا ڪئي ويندي آهي. سنڌ هينئر پنجاب پنج ڪئنال ڪڍي ٿو 48 لک ايڪڙ آباد ڪرڻ ٿو چاهي پنهنجي گئس اسان جا اوڏهين ٿا وڃن ڪوئلا اسان جا اوڏهين ٿا وڃن تيل اسان جو اوڏهين ٿو وڃي هر زراعت اسان جي اوڏهين ٿي وڃي اسان جي حڪمرانن کي لعنت هجڻ گهرجي جو اها سوچ نه ٿا ڪن ته اسان جي سڀ شيء اوڏهين ٿي وڃي اسان جو هڪڙو درياء اچي ٿو پنجاب مان اهو به اسان جو بند ڪيو ٿو وڃي ايتري سراسر ناانصافي سنڌ سان ڇو آهي ۽ حالانڪ هتي ڪنهن کي به اهو نه سوچڻ کپي ته ڪنهن مذهب پارٽي آ ڪنهن قوم پرستي آ ڪنهن سان سياسي ليولن هي هر ماڻهو جو مسئلو آهي ۽ هر ماڻهو کي اهو اٿڻ کپي ته اسان سان هي بيواجبي ٿي رهي آهي ۽ انهي تي آواز اٿارڻ کپي ۽ سنڌ زراعت سان انصاف ڪيو وڃي پاڻي سان انصاف ڪيو وڃي ڪوئلا اسان جا ختم کپن ٿا اهي ڇو اسان هر حڪمران کي لعنت هجڻ گهرجي جو اهو پاڻ کي پاڻ حڪمران ٿي ۽ انهي تي آواز نٿا اٿارين اسان هر مطالبي تي اسان بيهنداسين آخري اسان کي ڦيٿا روڪ ڪرڻي پئي ڪنداسين اسان اهي ڪينال ڪون ڪڍڻ ڏينداسين اسان ڪينال اهي ڪون ڪڍڻ ڏينداسين.